ٹیمے وقتی کہ انڈیا یک گانا درتکگ ات، بلائیں بلائیں مئے مفتی فتویٰ دات کہ بختاوراں ای گانا مجنت، گوش مدارے، گنگنانا گشی مکنے کہ شما کفر توکا رویت۔ ای مفتیانی احسان ات کہ مئے سرا کتی، لیکن مخلوق چی گو؟ مفتی بھی گانا گوش دار۔ ما ساری نزانتے، بلائیں بلائیں مفتی گانا گوش دارا۔ بیوقوف نو تو سوچا بچار، احمق ذہنا بچار۔ بلائیں بلائیں مفتیانی سرا الزام جا کہ ای بھی گانا، شمارا چکار چی گو مئے گانا؟ اڑے ای گانا ہی نہیں، ای کفری، ای گانا ہی نہیں، ای تئی ایمان ختم کنگا انت۔ نو تو بگوش، قرآن گوشی اللہ ہر چیز زانت۔ اے مئے عقیدہ انت کہ اللہ ہر چیز زانت۔ کسی بگوشی خدا نخواستہ اللہ فلان چیزا نزانت، یا فلان چیزا بیال کنت، یا اللہ واب کپیت، یا اللہ را کوچنڈک کیت، یا اللہ غافل انت، یا اللہ نزانتکار انت، آ کافر بیت۔ نو ای گانا جنگائیں، حسینوں کو آتے ہیں کیا کیا بہانے، العیاذ باللہ، توبہ نعوذ باللہ۔ دیما گوشی خدا بھی نہ جانے۔ ما شما بسمجھیں گپا، خدا بھی نہ جانے تو ہم کیسے جانے۔ ای شعر، ای کفری۔ آ ہندو ظالم شاعر، آ گلوکار، آ وت و کافر یا ہندوئی، آ 100 در 100 جہنمی یا مشرکی۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ آ و کافر و مشرکی۔ تو چیا؟ تو نماز بھی روے تو گشانے حسینوں کو آتے ہیں کیا کیا بہانے۔ تو نماز روگائے، تو وتی عید پس کشتا، تئی گانا چلگا، خدا بھی نہ جانے، گڑا تو چونیں مسلمان بوت کنے؟ ای عالماں شری کت۔ نو چی الزام لگتا؟ ای کہ ملا بوتے چون ٹک ٹوکی چارت، ای کہ ملا بوتے چون ای گند و گسڑیں شرابیانی ویڈیو چارت۔ ویڈیو مئے سرا را دیگ بنت، واجہ بچاری چی گوشگا انت، بچاری چی گپا انت۔ آخر گڑا تو ہرچی کنے، ہرچی گوشے، ہرچ کاری کنے، ترا کس ہچ مگوشی بلی ٹک ٹوک انت۔ او منی عزیزاں، خدا را گزشتہ جمعہ بھی من موضوع گپ جت، منا کسی گوما دشمنی نیست۔ من گو منی مات و پت، منی پیرک بلک، پتر اللہ زندگ کنت، زبانہ درت، منی مات، منی پیرک، منی بلک، منی جندے یک جنکے چکے چو شوقی، ای درو اللہ کشتنت، منی ناکوئی اللہ کشت، منی پوریں ہرچی کہ آج تک مرتا اللہ کشتگنت۔ کس نہ کشتگاں، کس منا 5 کلدار نقصان نہ داتا۔ ای گپا من اصلاح واسطہ جنگا ہوں۔ اصلاح چونی چیزی؟ نہ صرف ہمیں یکی نارا نام نگیری، نہ کہ صرف ہمیں یکی نارا گوشگا ہوں، پوریں ٹک ٹوکرانا گوشگا ہوں۔ زی یکی منی سرا ویڈیو را دات، واللہ دگہ را دیاں۔ خدا قسم من شرما چی پسینہ پسینہ بوتو، شرما چی شرابور بوتو، جنکی ٹک ٹوک توکا مردینی آزانی ناما گرگا۔ چو یار انسان چو گوشی آری چہ بارا کپی، چہ نام نگروکا مکپی۔ ای وڑ جنک نو ای آتک سرا ٹک ٹوک توکا تو ای وڑی آزانی نام گرے۔ چو بدتمیزی، بے حیائی، بدنمائی گپ جنے، ای چی بوگا دنیا توکا؟ نونی یعنی کہ ما اگر گپی جناں گوشی، ای بھی ویڈیو چاراں، اڑے تو گند و گسڑ پیلائینگا ئے، ترا ہچ احساس نہیں۔ نو تئی چیز کہ شنگ و بن زاری دنیا توکا۔ سر، یکی میں سر رائے دا بچار چی گوشی، مخلوق را دیاں واجہ گانا بچار کپری گانا ہی نہیں۔ ایشی مردے گپاں گوشدار، ای چی گوشگا ئے؟ ظاہر ہے مئے ذمہ داری انت، مارا گوش دارگ پڑنت، مجبوری مارا مردمانی گانا گوش دارگ پڑنت۔ رب کعبہ قسم انت، من صرف مجبوری کوچے توکا نشتوں گانا گوش کپی، من ہچ شوق نہیں گانا پانا یا سوری بھی ہمسائے ہما جو ٹیپ مزن کنا، مجبوری گوشا کپاں، لیکن گانا خود گوش بدار از وتی طرفا چی سمجھتے نا؟ ما پشت مرگ کتا گانا۔ اللہ رسول فرمایا کہ گانا گوش داری، آئیے گوشا جہنم لڑ داتگیں سرپ مان کنگ بی۔ من لعنت دی گانا ہارا اور گانا گوش دارگا را۔ لیکن اشی مقصد یہ نہیں کہ نو یکی کہ یکی را داں بچاری گانا کپری نہیں، یہ شرکی نہیں، یہ اللہ را چو گوشگا انت، یہ دینا را چو گوشگا انت۔ نو یہ گانا ما گوش مداریں۔ ما کہ گوش داریں شما اصلاح واسطہ، تاکہ شما بختاوراں ای گانا چو تر بچارینت۔ بلی گانا تو گوش دارے گناہ ہیں، بلے کفری گانا و گوش مدار۔ گانا گوش دارا گناہ ہیں، بلے شرکی گانا و گوش مدار۔ آیا تئی جان نہ لرزی گپے سرا کہ تو بوشے خدا بھی نہ جانے؟ اللہ پوری قرآن توکا فرمانی، ان اللہ یعلم وانتم لا تعلمون، لا یخفی من اللہ شیء۔ الم یعلم بان اللہ یری۔ پوری قرآن ہمے عقیدہ پوری کہ اللہ گندی، اللہ زان، اللہ چارگائیں، اللہ غافل نہیں۔ اے ٹیما کہ ادا آیات جنگ بوت، ما آیاتی بارہا واللہ جمعہ یا واز کت، تو کہ گوش ندارے من چون کئیں؟ ما آئی بارہ ای خلاف ما یک جمعہ واز کت۔ وتی ثواباں وتی کتیں چیزاں ظاہر کنگ سک غلط انت، لیکن آن ریکارڈ موجود انت۔ مخلوقا چی چی کمنٹ نہ داتگ اللہ خلافا۔ توبہ نعوذ باللہ، گپا من جت نہ کن۔ یعنی پت و ماتانی درمیان آیات ہیں، گوشی زن اللہ، توبہ نعوذ باللہ، ما گپن جت کت نہ کن۔ اے وڑ مردم کا روگن رچی نہ کہ نوہ من۔ خدا را شان چو کتا وتی کمنٹاں گپ نہ بیت۔ یکے گوشے می کمنٹ سر من یاد ات۔ تو پلانی نام گتا کہ تو آئی را ای وڑ گوشتا، تو برو کمنٹاں بچار، اشی ایک بارہ مخلوق چی وشی۔ اڑے کمنٹ، کمنٹ ہما مردم واسطہ ہیں کہ آ ترسوکی مردمی یک چیزی لکھی وتی دل پہاری کشی، دراصل کمنٹ لکھوک ترسوکی مردمی۔ من ترا سمجھانی کمنٹ لکھوک کجام انت؟ کمنٹ لکھوک ہما انت کہ آئیا چینل بنائینتا، نامی دگری دگہ نام سرا گوشنتی، یعنی کہ بالکل، یعنی کہ آ فیک چینل آئی، فیک ایڈریس، آ یک بکواسی کنت۔ بکواسا کہ کنت، نو تو ہما بکواسانی سرا پر نندے ویڈیو بنائینے۔ چو ڈاکٹر ماہرنگ صاحبہ بارہ چچو کمنٹ اس بیا من تر پیش داری۔ چچو آئی مخالفت است، حالانکہ آ چچو بلوچانی دل، ہر دل عزیز انت، چچو بلوچ آرا محبت کنت۔ تو کمنٹ نڑرے مردم کار نہیں، ترسوکی مردم کار کمنٹ دا۔ آ کہ نڑری گڑا آ ویڈیو بنائینیت، وتی آوازی درو کنت۔ چیا کمنٹ صرف تعلیم والا واننت، ہر کا تعلیم والا نہیں۔ ہر کسار کہ سرگی پرا کمنٹ وت نہ کنت۔ ہنا ہر کسار انچو ٹیم بس کیا کمنٹ رو چاریت۔ تو نشتہ ویڈیو بنائینتا، تو نشتہ ما گپ جتگ انت، فرق بوت۔ بچار کمنٹ چی داتا، اڑے کمنٹ پشت مرگ بکن۔ کمنٹ کئے زان چی بو، کمنٹ گوات با، کس نہ کجا شتن۔ تو ویڈیو بنائینتا آئی خلافا۔ آیا جنین آدمی، آرا بلوچی پشکی گورا، آرا دوچین پشکی گورا۔ آ یک عزت مآبیں پت و ماتانی چک انت۔ اگر سیاست تو گشتا، سیاست باز مردم رو۔ زبیدہ جلال صاحب سیاست نہ کو، دگہ بازی نہ کنگ ء۔ کوشی مطلب چی؟ آرا اے وڑیں الفاظ استعمال بکن، چوشیں گپ آرا بگوش۔ نو ما ہما اورے مثال، ہما یبری کہ گوارا پدا کاپر گوا پدا ہفتگی تک ریچی۔ سمجھتے نا؟ یک ذکری ہستا، من 44 منٹ یک بیانی کتا، گوشی تو 44 منٹ بیان کتا، ما 45 منٹی بیانی کئی۔ داشتگی وائس آرا رپٹی، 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 45 منٹی پورا کو بزن یا عقل مند کٹے دی چم۔ منی بیان قرآن و حدیث چی پر انت۔ آئی صرف رپٹے، رپٹے 45 پورا کت۔ نو انچیں مردم گوشی تو دگہ بیان نہ زانے، منی ہر روچ بیان الحمدللہ قرآن حدیث سر آیا، بل تو کہ گوش نہ دارے۔ سمجھتے نا؟ تو کپتگے منی بڈا، ٹک ٹوکرانی بڈا۔ ارے تئی بڈا کپگے مقصد منا تاری گما کوئی دشمنی نیست۔ مرچی من نامے نہ گری، ضرورت بھی نہیں۔ نہ ہر روچ کسی نامے گرگ لازم ہے۔ نہ ما آئندہ ترا ٹچ دیں انشاءاللہ تک خرابی دگہ چیزی میں وسروت منا شوق بھی نیست۔ دگہ موضوع باز ما گپ بجن۔ تو گوشگے مقصد اشی نصیحت کسی سودمند آیدش کہ گفتار سعدی پسند آیدش۔ نقلی کنے نا عقل سر بکن۔ باز ممتحن گوشی پلانی بچار نقلی کتا، بلے عقلی اچ نیست۔ ہو بہو ہما کتاب گپ یک پہ یک لکھتگ انتی، اے و صاف ظاہر کوری زان کہ تو نقل کتا۔ شی من اے گپ من پمیشہ دا، شی ایک مثالی من دے۔